ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا تۈركىيەنىڭكى ئىقتىسادىغا مۇناسىۋەتلىك ۋە خىتاينىڭ ئىقتىسادىغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى چۆرىگەن ھالدا مۇئامىلە ئېلىپ بارىمىز. ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، كېيىنكى مەزگىللەردە تۈركىيە ئىقتىسادىي سىياسىتىنى ئۆزگەرتىشكە باشلىدى. بولۇپمۇ ئىقتىسادىي سىياسىتىدە ئۆسۈم سىياسىتىنى يولغا قويدى. يەنى ئۆسۈم سىياسىتى دېگەن ۋاقتىمىزدا بۇ يەردە تۆۋەن ئۆسۈم سىياسىتى. بۇ تۆۋەن ئۆسۈم سىياسىتى ھېلىقى ئەمەلىيەتتە بۇ تۈرك لىراسىنىڭكى قىممىتىنى دوللار ۋە باشقا چەت ئەل پۇللىرى قارشىسىدا چۈشۈرۈۋەتكەن بولدى. نەتىجىسى مۇشۇنداق ئاخىرلاشتى. لېكىن جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان بۇ سىياسەتنىڭ ئەمەلىيەتتە نەتىجىسىنىڭ ھازىر ئەمەس، كېيىنكى مەزگىللەردە كۆرۈلىدىغانلىقىنى ئەسكەرتىپ، ئەمەلىيەتتە بۇنداق بولسا تۈركىيەدە ئەرزان باھالىق ئەمگەك كۈچىدىن پايدىلانغىلى بولىدىغانلىقىنى ھەم ئىشلەپچىقىرىشنى ھەسسىلەپ كۆپەيتكىلى بولىدىغانلىقىنى، بۇنىڭغا پاراللېل بىر شەكىلدە ئېكسپورتنىڭكى مىقدارىنى ئاشۇرغىلى بولىدىغانلىقىنى، ھەممىدىن مۇھىمى ئەرزان باھالىق ئەمگەك كۈچى بىلەن تۈركىيەنى ئوتتۇرا شەرق ۋە ياۋروپانىڭكى ئىشلەپچىقىرىش بازىسىغا ئايلاندۇرۇشنى مەقسەت قىلغانلىقىنى بىلدۈردى. ئەمما بەزى ئىقتىسادچىلار ئەلۋەتتە جۇمھۇر رەئىسىدىن پەرقلىق قاراشلارنى ۋە نەزەرىيەلەرنى ئوتتۇرىغا قويماقتا. مەسىلەن، بۇنىڭكى ئەردوغان ھەتتا بۇنىڭغا چىقىش يولى سۈپىتىدە خىتاي مودېلىنىڭكى ئەڭ مۇۋاپىق بولىدىغانلىقىنى ئەسكەرتتى. ئۇنداقتا بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ھەقىقەتەن خىتاي مودېلىنىڭكى تۈركىيەنىڭ رېئاللىقىغا ماس كېلەمدۇ، كەلمەمدۇ؟ ئەگەر خىتاي مودېلىنى تۈركىيە تەتبىق قىلىپ قالسا، قانداقراق بىر توسالغۇ بولۇشى مۇمكىن؟ ئىككى، تۈركىيەنىڭكى رېئاللىق بىلەن خىتاينىڭ رېئاللىقى قانداق پەرقلىقلار بار ياكى قانداق ئوخشاشلىقلار بار؟ ئەگەر مۇشۇ شەكىلدە تەرەققىي قىلسا، خىتاي بىلەن تۈركىيەنىڭ مۇناسىۋىتى قايسى خىل يۆنىلىشتە تەرەققىي قىلىشى مۇمكىن؟ ھەممىدىن مۇھىمى، بۇ مۇناسىۋەت تېخىمۇ چوڭقۇرلاشسا، بىزنىڭكى تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان داۋاسىغا قانداقراق بىر تەسىرلەرنى ئېلىپ كېلىشى مۇمكىن دېگەن مەسىلىلەرنى ئانالىز قىلىشقا تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن بۇ تۈركىيە ئىقتىسادتا خىتاي مودېلىنى تەتبىقلاشقا جاكارلاۋاتىدۇ. سىزچە نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ ئەسلىندە مۇشۇ ئاك پارتىيە، ھازىرقى ھاكىمىيەتتىكى پارتىيە 2002-يىلنىڭ ئاخىرىدا سايلامنى قازاندى ۋە ھاكىمىيەتكە كەلدى. ئەمما پارتىيىنىڭ رەئىسى ئەردوغان ئۇ ۋاقتىدا سىياسىي ھېلىقى چەكلىمىلەر بارتى. ئۇ 2003نىڭ 4-ئايدا تۈگەتتى. شۇنىڭغا ھۆكۈمەتكە كىرەلمىگەن ۋاقتىدا يالغۇزلا پارتىيە رەئىسى دەپ بىلىنەتتى. ئەمما شۇنداق بولسىمۇ، نۇرغۇن دۆلەتلەر مۇشۇ رەجەپ تايىپ ئەردوغاننى دەۋەت قىلدى. غەرب دۆلەتلىرى بولسۇن، ماۋۇ نېمە، ياۋروپا دۆلەتلىرى، رۇسىيە، ھەتتا خىتاي. شۇنىڭ بىلەن 2003-يىلنىڭ بېشىدا مۇشۇ پارتىيە رەئىسى بولغان ئەردوغان خىتاي زىيارىتىگە باردى. خىتايدا بىر ھەپتە تۇرۇپ قايتىپ كەلگەندىن كېيىن، مۇخبىرلارغا ئۆزىنىڭ تەسىراتىنى ئاڭلاتقاندا مۇنداق دەيدۇ: خىتاي ناھايىتى قاتتىق تەرەققىي قىلىپ كېتىپتۇ. بۇ تەرەققىياتنىڭكى بىر ئالاھىدىلىكى، بىر پارتىيە بىلەن مۇشۇ پۈتۈن سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماسىي، تەرەققىيات، مائارىپنى باشقۇرۇش بىلەن نەتىجە ئاپتۇ ۋە ئەرزان ئىش كۈچى بىلەن، بولۇپمۇ سىرتتىن كەلگەن ئىسسىق پۇل دەيلى، سىرتتىن كەلگەن ئۇ پۇللار بىلەن مۇشۇنداق تەرەققىي قىلغانكەن دەپ. يەنى دېمەكچى بولغىنىم، بۈگۈنكى جۇمھۇر رەئىسى ئەردوغان شۇ 2003تىلا بۇنداق بىر خىتاي مودېلى دېگەندەك بىر چۈشەنچىسى بار دەپ ئويلىساق بولىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى تۈركىيە مۇشۇ ئاك پارتىيە كەلگەندىن بېرى مۇشۇ تۆۋەن ئۆسۈم بىلەن ئېكسپورتنى كۈچلەندۈرۈش ۋە سىرتتىن پۇلنى ئۆزىگە تارتىش دېگەندەك مۇشۇنداق بىر سىياسەتلەرنى ئېلىپ بارغاچقا، ئۇ ۋاقتىدا مۇشۇ مەيلى ئەرەب بايلىرى بولسۇن، مەيلى باشقا خىلمۇ خىل دۆلەتلەردە، ھەتتا لاتىن ئامېرىكىدىن بولسۇن، بۇ يەردىن نۇرغۇن پۇل كىردى تۈركىيەگە. ۋە تۈركىيە بۇ پۇل بىلەن ئىقتىسادىنىمۇ بىراز ئوڭشىۋالغان. بولمىسا بۇ ھاكىمىيەت كەلگەن چاغدا تۈركىيەنىڭكى ئىقتىسادىمۇ ناچار. ۋە شۇنىڭ بىلەن بۇ ھۆكۈمەت ئىقتىسادىي تەرەققىياتى بىلەن بىرلىكتە مۇشۇ خەلقنىڭكى ياشام، تۇرمۇش سەۋىيەسىنىمۇ ئۆستۈرگەن بولدى. خەلقئارادىمۇ بىر يۈكسەلگەن بىر ئىقتىسادىي كۈچ بولۇپ، دۇنيانىڭكى ئەڭ چوڭ 16-ئىقتىسادىي كۈچ بولدى. ئەسلىندە بۇ ئىقتىسادىي سىياسەتلەر ۋەزىيەتكە قاراپ ۋاقتىنچە ئېلىپ بارىدىغان بىر سىياسەت بولۇشى لازىم. ئاشۇ پۇل تېپىۋاتقان ۋاقتىدا، ئىقتىسادنى ئوڭشاۋاتقان ۋاقتىدا، كەلگۈسىندە بۇنداق بولۇۋەرسە چاتاق بولىدۇ. ئۇنىڭدىن بىز ھازىردىن باشلاپ يەنە يېڭى بىر سىياسەتنىمۇ، ئىقتىسادىي سىياسەتنىمۇ ئوتتۇرىغا قويۇش لازىم دەپ پىلانلاش لازىم. ئەمما بۇ خىل تۆۋەن ئۆسۈملۈك بولغاندىن كېيىن چەتتىن جىق پۇل كىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بىراز پۇل كىرگەندىن كېيىن بۇ پۇل بىلەن سىرتتىن خام ماددا ئالىدۇ. چۈنكى تۈركىيە ئىشلەپ چىقارغان بىر دۆلەت ھەمدە مۇشۇ تۈركىيەنىڭ قوشنا دۆلەتلەرنىڭ ئارىسىدا ئىشلەپ چىقىرىش جەھەتتە خېلى بىر كۈچى بار بىر يوشۇرۇن بىر كۈچتۇر تۈركىيە. ئەمما خام ماددىسى ئاز بولغاچقا، خام ماددىنى كۆپىنچە سىرتتىن ئالىدۇ. بۇنداق بىر ئەھۋالدا سىرتتىن ئالىدىغان ھەممە نېمىنى ئېلىشقا باشلىدى. ھەتتا مۇشۇ سامان، مۇشۇ سامساق دېگەندەك تۈركىيەنىڭ ئۆزىمۇ ئىشلەپ چىقىرالايدىغان نەرسىلەرنىمۇ سىرتتىن ئېلىشقا باشلىدى. ھەتتا گۆشلەرنىمۇ نۇرغۇن خىلمۇ خىل دۆلەتلەردىن، ھەتتا ئىراندەك دۆلەتلەردىنمۇ ئېلىشقا باشلىدى. بۇنىڭكى سەۋەبى، ئۆزى ئىشلەپ چىقارغان چاغدا بىراز قىممەت توختايدۇ، ئەمما ئەبەقى مەن دېگەن ماللارنى، يەنى خىلمۇ خىل ماللار بارغۇ، ئۇلارنى سىرتتىن ئەكەلسە ئەرزانغا توختايدۇ. شۇنىڭغا ئەرزانلىقنى ئالىمىز دەپ، خىتايدىن ئەرزان مال ئېلىش، لاتىن ئامېرىكىدا، ئافرىقىدا، مۇشۇ ئوتتۇرا شەرقتە ئەرزان ئالىمىز دەپ ئەكەلدى بۇنى. ئەكەلگەندىن كېيىن ئۆزىنىڭكى ئىشلەپچىقىرىش كۈچىنى ئاجىزلاشتۇرۇپ قويدى. نۇرغۇن شىركەتلەر ئۇنىڭكى ئىشلىيەلمەيدىغان، نۇرغۇن فابرىكا يېپىلىپ ۋە يېپىلمىغان بولسىمۇ، ھېلىقى ئىشچىلارنى چىقىرىۋېتىپ، مۇشۇنداق بىر ئىشلەشكە باشلىدى. ئەسلىندە بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بالدۇر بۇنى پىلانلاش لازىمدى. ئەمما بۇنى قىلالمىدى. مانا ھازىر ئۆسۈمنى چۈشۈرگەنسېرى چەت ئەلدىكى كىرىدىغان پۇللار ئازىيىۋاتىدۇ. ۋە ئازايغاندىن كېيىن بۇ سىرتتىن ئالىدىغان خام ماددىنىڭكى باھاسىمۇ يۈكسەك بولىدۇ. چۈنكى دوللار ۋە يا يورو قىممەت توختىغاندىن كېيىن چەت ئەلدىن ئالىدىغان ۋاقتىدا ئۆزىنىڭكى لىرا پاخاللاشقاچقا، ئۇ ۋاقتىدا چەت ئەلدىن خام ماددا ئېلىش قىممەت توختايدۇ. ئۇ خام ماددا بىلەن ئىشلەپ چىقارغان مەھسۇلاتلارمۇ قىممەتكە توختايدۇ. ئۇ قىممەت بولغان مەھسۇلاتنى خەلقئارانىڭ بازىرىدا سېتىشتىمۇ قىممەت بولغاچقا خەقلەر ئېلىپ كەتمەيدۇ. مۇشۇنداق بىر زەنجىرسىمان، مۇشۇنداق بىر قىيىنچىلىق ئەھۋالغا چۈشۈپ قالدى ھازىر. ئەمدى بۇ مۇشۇ مال ئىشلەپ چىقارغانلار، مەيلى بۇ مەيۋە بولسا، كىيىم-كېچەك، ھەر خىل ئىشلەپ چىقىرىشتا بولۇۋاتقانلار ھەممەن ئۆزىنىڭكى باھاسىنى ئۆستۈرۈپ، شۇنىڭ بىلەن خەلق قىممەتكە يەيدىغان، قىممەتكە ئىچىدىغان، قىممەتكە كىيىدىغان بىر ئەھۋال بولۇپ قالدى. شۇنىڭغا بۇ تۈركىيە ھازىر بىر ئىقتىسادىي كىرىزىسكە كىرگەندىن كېيىن، خىتاينى بىر دوراپ باقساق، خىتاينىڭكى مودېلى بىلەن ئۆزىمىزنى قۇتقۇزالايمىزمىكى دېگەن بىر گەپلەرمۇ ھازىر تۈركىيەدە چىقىۋاتىدۇ. ئەمما ئىقتىسادچىلار، ئەمدى مەن ئىقتىسادچى ئەمەس ئەمدى، ئىقتىسادچىلار دەيدۇ، بۇ قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە خىتاينى دوراپ بىر يەرگە بارغىلى بولمايدۇ دەيدۇ. بۇ خىتاينى دوراش ئۈچۈن ئەڭ ئازدا 10 يىل لازىم دەيدۇ. ئۇ 10 يىلنىڭ ئىچىدە خىتاينىڭكى قىلمىشلىقلىرىنىڭ ھەممىنى، يەنى سىياسىي، ئىقتىساد، مائارىپ، تېخنولوگىيە، دىپلوماسىيە دېگەندەك ھەر جەھەتتە بىر ئۆزگىرىش لازىم، يەنى خىتايدەك بولۇش لازىم. خىتاينىڭكى سىياسىي ئېڭى بىلەن ئېلىپ بېرىش لازىم. ئەمما 10 يىلنىڭ ئىچىدە تۈركىيەنىڭ ئىقتىسادى مۇشۇنداق تۇرۇپ بېرەمدۇ ھازىرقى ۋەزىيەتتە؟ تېخىمۇ يامان بولۇپ كېتىشى مۇمكىن دەيدىغان مۇنداق كۆز قاراشلارمۇ ھازىر خېلى، نېمە، رىغبەت كۆرۈۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي مودېلى دېگەن ۋاقتىدا قانداق بىر مودېل، ئۇنىمۇ ئېنىق دېمەيۋاتىدۇ، ئەمما شۇ، نېمە، خىتايلارمۇ يۈەننى، يەنى رېنمىنبىنىمۇ ئاشۇنداق پاھالاشتۇرغان. مىسالغا، 1981، 85لەردە 1 دوللار 2.8 يۈەنتى. 90 ۋە 95-يىلغا كەلگەن چاغدا 1 دوللار 5.8 يۈەنگە ئۆستى. 2000-يىللارغا كەلگەندە، ئۇنىڭدىن كېيىن 6 يۈەن ۋە 8 يۈەننىڭ ئارىسىدا. 8 يۈەن بىراز نېمە، قىسقا ۋاقىت ئۆزگەردى، ئەمما خىتايلار مۇشۇ 6 بىلەن 7 يۈەننىڭ ئارىسىدا بۇنى تۇتۇپ تۇردى. خىتايدىمۇ مۇشۇنداق ئەزەن، نېمە، تۆۋەن ئۆسۈم بىلەن چەت ئەلدىكى پۇللارنى كىرىشىنى، چەت پۇلىنىڭ كىرىشىنى بىر ئوڭايلىق يارىتىپ بەرگەن بولدى. چەت پۇلىمۇ كىرگەن بولدى. ئەمما خىتاينىڭ بازىرى بەك چوڭ. يەنى دۇنيا نوپۇسىنىڭ بەشتە بىرىنى ئۇ يەرگە يىغقان بىر بازار ئۇ. شۇنىڭغا بۇ چەت ئەللىكلەر ئۇ يەرگە مەبلەغ سېلىشنى خالايدۇ. ئىشلەپچىقارغان مالنى ئويلاپ باقايلى، بۇ دۇنيا نوپۇسىنىڭ بەشتە بىرىنى تەشكىل قىلغان مۇنداق بىر بازاردا ئىشلەپچىقارغان نەرسىلەرنى ئاسان ساتقىلى بولىدۇ. بۇنىڭدىن كېيىن خىتايلارنىڭ تۇرمۇشى ئۆسكەنسېرى، چەت ئەل ماللارنى سېتىپ ئالىدىغان ۋاقتىدىمۇ بىراز قىممەتكە ئالىدۇ. مىسالغا، 1980لەردە مۇشۇ ئامېرىكىنىڭكى كوكا كولا، بىر قۇتىلىق كوكا كولىنى 50 سەنتتىن ئالغان بولسا، بۇ 90لەرگە كەلگەن چاغدا 1 دوللار ئەتراپتا ئېلىشقا باشلايدۇ. بۇ نېمە دېمەك دېگەندە، خىتاينىڭكى بەشتە بىرى، خىتاي نوپۇسىنىڭ بەشتە بىرى مۇشۇ كوكا كولا ئىچكەن بولسا، بىر كۈندە، بىر ۋاقىتتا 250 مىليون ۋە بۇنىڭدىنمۇ جىقراق مىليون دوللار قازانىدۇ دېگەن گەپ. شۇنىڭغا ئۇ بازار ئاشۇنداق چوڭ بولغاچقا، ئۇلار پۇل سالغىلى بولىدۇ. ئەمما تۈركىيەدە 80 مىليونلۇق بىر بازار بار. بۇ بازارغا ھەمەن چەت پۇللار كىرمىدى مانا ھازىر، ئاز كىرىۋاتىدۇ. خىتايغا كىرگەندەك كىرمىدى. ئۇنىڭدىن باشقا، يېقىنقى يىللاردا مۇشۇ پۈتۈن دۇنيادىكى ئىقتىسادلارمۇ ياخشى ئەمەس ئەمدى. بولۇپمۇ ماۋۇ خىتاي ۋىرۇسىدىن كېيىن بۇ خەلقئارانىڭكى بازىرىمۇ، مۇشۇ ئىقتىساد كۈچلەرمۇ ئاجىز. ھەمدە تۈركىيەنىڭكى تاشقى سىياسەت قارايدىغان بولساق، ئامېرىكا، غەربتەك، ياۋروپادەك دەۋلەتلەر بىلەنمۇ مۇناسىۋىتى يىرىكلەشكەن. ھەمدە مۇسۇلمان دەۋلەتلەر بىلەنمۇ يىرىكلەشكەن. مىسىر بولسۇن، سەئۇدى ئەرەبىستان بولسۇن، ئىران بولسۇن، ئىراق بولسۇن ۋە سۈرىيە بولسۇن. شۇنىڭغا بۇ ئەتراپتىكى دەۋلەتلەر بىلەنمۇ، قوشنا دەۋلەتلەر بىلەنمۇ دىپلوماسىي جەھەتتە بىر يىرىكلىك بولغاچقا، مالنى چەتكە سېتىش ۋە بۇ دەۋلەتلەردىن خام ماددا ئېلىش جەھەتتىمۇ بەزى قىيىنچىلىقلار بولدى. شۇنىڭغا ئافرىقىغا ئېچىلايلى دەپ، ئافرىقىدىن خام ماددا ئېلىپ، ئۆزىنىڭ مالىنى ئۇ يەرگە سېتىشقا تىرىشتى. ئەمما ئافرىقا بازار تۇرمۇشى بىراز، پۈتۈن ئافرىقا شۇنداق ئەمەس ئەمدى. كۆپىنچە ئەمدى تۇرمۇشى تۆۋەن بولغاچقا، تۈركىيەنىڭ مالىنىمۇ شۇ ئەرزانغا ئالىدۇ. بەلكى تۈركىيە ئۇ يەردە خام ماددا ئالالايدۇ، ئەمما ئافرىقىدا تۈركىيە بىلەن رىقابەت، يەنى تۈركىيەنىڭ رەقىبى دەيلى، خىتاي، ھىندىستان، بىرازىلىيە، فرانسىيە دېگەندەك چوڭ دەۋلەتلەرمۇ بار. شۇنىڭغا پۈتۈن مۇشۇ ئىقتىسادىي سىياسەت چوقۇم مۇشۇ نورمال سىياسەت ۋە شۇنداقلا دىپلوماسىيە، تاشقى سىياسەت، ماۋۇ مائارىپ، تېخنولوگىيە سىياسەتلەر بىلەن ھەممىسى بىلەن ھېلىقى ماسلىشىپ، بىرلىكتە ھەرىكەت قىلىش لازىم. ئەمما ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا، بۇلارنىڭكى ماسلىشىپ، بۇ بىراز ئاجىز كۆرۈنۈۋاتىدۇ ۋە ئەلۋەتتە دېگەن مۇشۇ تۆۋەن ئۆسۈم بىلەن داۋام قىلىپ كەلگەن بۇ ئىقتىسادىي تەرەققىيات ھازىر توساقلىقلارغا ئۇچراپ قالدى دەپ چۈشەنسەك بولىدۇ. مۇئەللىم، سىز دېگەندەك، بەزى ئىقتىسادچىلار مۇشۇنداق قارايدۇكى، ھېلىقى تۈركىيەگە ھېلىقى ئىسسىق پۇل كىرگەن ۋاقىتتا نۇرغۇن، ئۇ پۇللارنىڭكى كۆپىنچىسى ھېلىقى سانائەتكە ئەمەس-دە، ئىنشائات قۇرۇلۇشلىرىغا كۆپ مەبلەغ سېلىنغان بولغاندىكىن، بۇ ئىنشائاتقا سېلىنغان بۇ مەبلەغلەر قىسقا ۋاقىت ئىچىدە ئىقتىسادنى گۈللەندۈرۈشكە پايدىسى بولىدىكەن. چۈنكى نۇرغۇن سانى ھەرىكەتلەندۈرەلەيدىكەن. ئەمما ئۇزۇن ۋادىلىك مۇنداق قىممەت يارىتالايدىغان مەھسۇلاتلارنى شۇ سانائەت ساھەسىگە سېلىنغان ۋاقتىدا ئاندىن شۇنداق بىر ئىقتىسادنىڭكى ئۇزۇن مەزگىللىك گۈللىنىشىگە كاپالەتلىك قىلغىلى بولىدىكەن. لېكىن تۈركىيەدە ھەم ئىچكى مەبلەغ بولمىسا، ھەم سىرتتىن كەلگەن مەبلەغنىڭ كۆپ قىسمى قۇرۇلۇش ئىنشائاتلىرىغا سېلىنغان بولغاچقا، شۇ ئىقتىسادنىڭكى ھازىرقىدەك سەۋىيەگە كېلىشىگىمۇ مۇشۇ خاتا بىر سىياسەت ياكى خاتا بىر ساھەگە سېلىنىپ قالغان بولغاچقا، مۇشۇنداق ئەھۋال كېلىپ چىقتى دەيدىغان كۆز قاراشلارمۇ باركەن. ئۇنىڭدىن كېيىن يەنە سىز دېگەندەك يەنە بەزى ئىقتىسادچىلار بۇ خىتاي مودېلىنىڭكى تۈركىيەگە توغرا كەلمەيدىغانلىق سەۋەبلىرىنى چۈشەندۈرگەن ۋاقتىدا سىز ناھايىتى تەكىتلەپ ئۆتتىڭىز. بىرىنچىسى، سىز دېگەندەك نوپۇس قۇرۇلمىسى. شۇ 1 مىليون، 80 مىليون، 1.5 مىليارد نوپۇس بار. ئىككىنچىسى، ئىقتىسادىي دىنامىكىلار. يەنى خىتاي بىلەن تۈركىيەنىڭكى ئىقتىسادىي دىنامىكىلىرى بىر-بىرىدىن پەرقلىق دەيدىغان قاراشتا. ئۈچىنچىسى، ھاكىمىيەت شەكلى. تۆتىنچىسى، ھېلىقى مەدەنىيەت، مائارىپ مەدەنىيىتى دەيدىكەن، يەنى ھېلىقى مائارىپ مەدەنىيىتى دېگەن ۋاقتىدا ھېلىقى ئالىي مەكتەپلەرگە ياكى قانچىلىك كۆڭۈل بۆلۈش مەسىلىسى دېگەندەك مۇشۇ سەۋەبلەرگە باغلاپ چۈشەندۈرىدىكەن. مەلۇم، بىز خىتاينىڭ ھېلىقى قانداق بىر ئىقتىسادىي باسقۇچلارنى باشتىن كەچۈرۈشتىن بەكرەك، ئەگەر تۈركىيە سىز دېگەندەك ياكى بىز دېگەندەك ياكى تۈركىيە ھۆكۈمىتى دەۋاتقاندەك خىتاي مودېلىنى تەتبىق قىلسا، تۈركىيە خىتاي مۇناسىۋىتى ئەلۋەتتە يېقىنلىشىدۇ دەپ تەخمىن قىلماق تەس ئەمەس. يېقىنلاشسا، قايسى خىل شەكىلدە يېقىنلىشىدۇ؟ بۇ قانداقراق بولۇشى مۇمكىن سىزچە؟ ئەسلىدە تەرەققىيات قىلىۋاتقان ھەر قانداق دەۋلەت ئەمدى خىتاي بىلەن يېقىنلىشىش ياكى غەرب دەۋلەتلەر بىلەن يېقىنلىشىدۇ. غەرب دەۋلەتلەر ئەمدى مەبلەغ سالسام ياكى تېخنولوگىيەنى ئاپارسام، ئىشلەپچىقىرىش كۈچىنى ئاپارسام قانچىلىك تاپىمەن دەپ ئۇنى ھېسابىنى قىلىدۇ. ئەمما تەرەققىي قىلىۋاتقان خىتايدەك دەۋلەتلەر ۋە بولۇپمۇ چوڭ مۇددىئاسى بولغان، يەنى خەلق دۇنيانىڭكى مۇشۇ جاھانگىر دەۋلەت بولىمەن دەيدىغان بىر نىيىتى بولغان بولسا، تۈركىيەدەك دەۋلەتلەرگە مەبلەغ سالىدۇ. بۇ مەبلەغنى قايسى يولى بىلەن سالىدۇ دېگەندە، ھازىر ھەممىمىز بىلگەن مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسى بىلەن تۈركىيەگە سالىدۇ. تۈركىيەمۇ خىتايدىن مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەنىڭ ۋاسىتىسى بىلەن بىزگىمۇ بىر مەبلەغ سالسا، بىزگىمۇ بىر تېخنولوگىيەنى ئەكىپ بەرسە، بىزمۇ شۇنىڭ بىلەن مۇشۇ ئىسسىق پۇل بىلەن، يېڭى تېخنولوگىيە بىلەن بىر كۈچلىنىۋالساق دەيدۇ. ھەر ئىككى تەرەپتە ئوخشاش نىيەتتە بولغاچقا، ئوخشاش مەقسەتتە بولغاچقا، بۇلارنىڭكى ھەمكارلىقىمۇ تەبىئىي بىر ئەھۋالدا ئوتتۇرىغا چىقىدۇ ئەمدى. پەقەت 2015تىن بېرى تۈركىيە خىتايغا يېقىنلىشىش سىياسىتىنى ئېلىپ كېلىۋاتىدۇ، ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمما ھازىرغىچە خىتايدىن تۈزۈكرەك بىر پۇل سالغىنى يوق. ھەمدە تۈركىيەگىمۇ بىر تېخنولوگىيە ئەكەلگىنى يوق. مىسالغا، تۈركىيە بايا دېگەندەك نۇرغۇن ئىسسىق پۇللار كىرگەن ۋاقتىدا بۇنى ھېلىقى يول سېلىشقىمۇ تىرىشتى. يوللارنى يېڭىلىدى، قوش يول دېدى، نەچچە شېرىت يول دېدى. ئۇنىڭدىن كېيىن بۇ يولنى سالغاندىن كېيىن ھەر قانداق ماشىنا ئۆتسە ئۇنىڭدىن باج ئالىدۇ ئەمدى. ئەمما باج يۈكسەك بولغاچقا، بەزىلىرى ئۇ يولدا ماڭمايدىغان بولىدۇ. ماڭمىغاندىن كېيىن باج ئاز كىرىدۇ دېگەن. ئاز كىرگەندىن كېيىن ئۇ خەجلىگەن پۇلنى ئۆتەش ئۈچۈن باھاسىنى تېخىمۇ يۈكسەلتىدۇ. يۈكسەلگەنسېرى خەقلەرمۇ ماڭمايدىغان، ئامالسىز بولسا ماڭىدۇ. مىسالغا، ئانكارادىن ئىستانبۇلغا بېرىپ كەلگۈچە خىلمۇ خىل يوللار بار. بىر يەردىن بىر خاتا يولغا كىرىپ قالساڭ، نەچچە يەردىن پۇل تۆلەپ ئاران چىقىپ كېلەلەيسەن. بەزى يەرلەردە يامان قىممەت ئەمدى. ھەيران قالغۇدەك. شۇنىڭغا بۇ يولغا پۇل سالغاندىن كېيىن يولدىن پۇل ئېلىش بىراز قىيىن. ئەمما تۆمۈر يول سالغان بولسا، مىسالغا، بىر قېتىم بەلكى بىراز خەجلەيدۇ، ئەمما 20 يىل بويىچە قازىنىدۇ. يولنى سالسا، 2-3 يىلدا يولنى بېقىپ بەرمىسە بولمايدۇ. تۈزەپ بەرمىسە بولمايدۇ. ئەمما تۆمۈر يولنى ئەمدى 20 يىل تاپىدۇ ئەمدى. شۇنىڭغا مۇشۇ خىتاينىڭكى تېز سۈرئەتلىك پويىزنى تۈركىيەگە، مۇشۇ تۈركىيەنىڭكى مۇشۇ غەرب ئۇچىدىن مۇشۇ شەرق ئۇچىغىچە، يەنى كارستان ئەدىرنەگىچە بىر تۆمۈر يول ياسايلى دەپ، خىتايمۇ بۇنىڭغا قىزىقتى. چۈنكى يېڭى يىپەك يولى سىياسەتتىكىمۇ مۇقىم، نېمە، مۇھىم بولغان بىر يول بۇ. ھەمدە ئۇنىڭ سىياسەتتىكىمۇ مۇۋاپىق. ئەمما خىتاي دەيدۇ، تېخنولوگىيەنى مەن ئەكېلىمەن، بۇ سالغان مەبلەغنىمۇ مەن ئەكېلىمەن، يەنى پۇلنىمۇ مەن ئەكېلىمەن. ۋاگوننىمۇ مەن ئىشلەي، ئاۋۇ راينىمۇ، تۆمۈر راينىمۇ مەن ئىشلەي. بوپتۇ دەيدۇ تۈركىيە. ئىنژېنېرنىمۇ مەن ئەكېلىمەن، تامام بوپتۇ. ئەمما ئىشچىنىمۇ مەن ئەكېلىمەن دېگەندىن تۈركىيە بۇ يەردە تۇرۇپ قالدى. بۇ ھەممە نېمىنى سەن ئەكېلىپ، ھەممە نېمىنى سەن قازانساڭ، ھەمدە بىر مەزگىلچىگە بۇ تۆمۈر يولنىڭكى ئىشلەپچىقىرىش كۈچىنى، ھېلىقى نېمە، ئىشلىتىشنى سەن ئۈستۈڭگە ئالساڭ، يەنى تۈركىيەگە نېمە قالىدۇ؟ ھېچ بولمىسا تۈركىيەنىڭ ئىشچىسى بولسىمۇ، تۈركىيەنىڭ ئىشچىلىرى بىراز قازاندۇ دېگەن گەپ. شۇنىڭغا خىتاينىڭكى بۇ خىل مەبلەغ سېلىش ئۇسلۇبى نۇرغۇن دۆلەتلەر كۆتۈرەلمەيدۇ. ئەمما بەك كەمبەغەل دۆلەتلەر ئامال يوق، مەيلى بوپتۇ، سېپ قويا، 10 يىلدىن كېيىن سالغان نەرسە بىزگە ئۆتەپ قالىدۇ، ئۇ ۋاقتىدا بىز ئىشلىتەمىز دەپ. ئاڭغىچە يەنە پۇلىنى تۆلىيەلمەي، خىتاي ئۇنىڭدىن كېيىن پۇلۇمنى تۆلە دېگەندە تۆلىيەلمىگەندە باشقا نەرسە بىلەن تۆلە دەيدۇ. ئايرودروم بىلەن تۆلە دەيدۇ، پورت بىلەن تۆلە دەيدۇ. خىلمۇ خىل نېمە تەلەپلەر كېلىدۇ ئەمدى. بۇ مۇشۇ پورت بولسۇن، ماۋۇ ئىستاتسىيونلار بولسۇن، مۇشۇلار ھەممىسى مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىگە ماس كەلگەن يوللار ئەمدى. بۇ سىياسىتىگە ماس كەلگەن ئەھۋاللار. ئۇ تۈركىيە، مىسالغا، تۈركىيە مۇنداق ئويلايدۇ. پاكىستانغا بىر 50-60 مىليارد سالدى. ئىرانغا بىر 40 نەچچە مىليارد سالدى. تۈركىيەگە ئەڭ ئازىدا بىر 50 مىليارد سالا. ئەمما بۇ يوق. يوق بولغاندىن كېيىن، ئىسسىق پۇللار كىرىپ تۇرمىغاندىن كېيىن، ھېلىقى ئەبەي دېگەندەك ئىسسىق پۇل كىرىدۇ، ئىشلەپچىقىرىپ، ئېكسپورتنى كۈچلەندۈرىدۇ. تۈركىيەنىڭكى ياش، نېمە، ياش نوپۇس كۆپ بولغاچقا، ئۇلاردىن پايدىلىنىپ، ھېلىقى ئىشلەپچىقىرىش كۈچىمىز بار دەپ ئويلىغان، ئەمما بەزەن ئاشۇنداق ئويلىغاندەك بولمايدىكەن. ھەم خام ماددىنىڭ باھاسى ئۆسۈپ كېتىشى، ھەم ماۋۇ ئىسسىق پۇلنىڭ كىرمەسلىكى تۈركىيەنى بىر كىرىزىسكە ئەكىرىپ قويغان بولدى. ئەمما خىتاي بەلكى قاراپ تۇرمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى مۇشۇ گرېتسىيەدە بىر كىرىزىس چىققان ۋاقتىدا، ئىتالىيەدە كىرىزىس چىققان ۋاقتىدا، خىتاي ئاشۇنداق كىرىزىس چىققان دۆلەتلەرگە مەبلەغ سالغان. گرېتسىيەنىمۇ قۇتقازدى. مىسال، ياۋروپا قۇتقۇزىمەن دېگەن ۋاقتىدا نۇرغۇن شەرتلەرنى قويۇپ، پۇل سالىمەن دېدى، مەبلەغ سالىمەن دېدى. بۇلار ھېلىقى شەرتنى تولۇقلىيالمىغاچقا، ئامالسىز قالغان چاغدا خىتاي كەلدى. بىزنىڭ ئۇنداق سىياسىي قىممەت قاراش ۋە شۇنىڭغا ئوخشايدىغان ئۇنداق شەرتلىرىمىز يوق بىزنىڭ. پۇلنى سالدۇقمۇ، ئۇنىڭكى قارشىلىقىنى ئالىمىز. گرېتسىيە ماقۇل دېدى، ئىتالىيە ماقۇل دېدى. شۇنىڭغا ئوخشاش شەرقىي ياۋروپانىڭ بەزى دۆلەتلىرىمۇ شۇنداق دېدى، مىسالغا. شۇنىڭ بىلەن خىتاي ئاشۇ كىرىزىس ياشاۋاتقان دۆلەتلەرنى قۇتقازغان بولدى. بەلكى خىتاي مۇشۇنداق بىر پەيتتە تۈركىيەگە مەبلەغ سېلىشنىڭكىمۇ ئېھتىمالى بار ئىدى. شۇنىڭغا بۇ دۆلەت، ھۆكۈمەت خىتاي مودېلى دېگەن گەپمۇ بەلكى بىر ئىشىنىدىغان بىر يېرى باردۇ دەپ ئويلايمەن ئەمدى. چۈنكى خىتاي بىزگە مەبلەغ سالىدۇ دەپ ئويلاۋاتامدۇ. ئەمما خىتاي مۇشۇ تۈركىيەنى تاشلاپ قويمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى نۇرغۇن پروگراممىلاردىمۇ تولا دەپ كەتتۇق، ما تۈركىيە خىتاي ئۈچۈن مۇھىم بولغانلىقىنى. ئالدىمىزدىكى ئايلاردا كۆرىمىز ئەمدى خىتاي تۈركىيە سىياسىتى قانداق تەرەققىي قىلىدۇ، ئەمما ئەبەي مەن دېگەندەك ھەر ئىككىسى بىر-بىرسىگە بولغان ئورتاق نىيەتتىن تۈپەيلى ئىككى تەرەپتىكى مۇناسىۋەتلەر يەنە تەرەققىي قىلىدۇ دەپ نەزەرىيە جەھەتتىن مۇشۇنداق دېگىلى بولىدۇ. مەلۇم، مۇشۇنداق تۈركىيە ئىقتىسادىي ئەھۋال، ئىقتىسادىي جەھەتتە مۇشۇنداق قىيىن كۈندىكى ۋاقتىدا، ھازىر سىز دېگەندەك يېڭى يىپەك يولى لايىھىسىدىنمۇ، ئىستراتېگىيىسىدىن پايدىلىنىش مۇمكىن. ھەتتا يېقىندا بۇ ياۋروپا ئىتتىپاقى ئوتتۇرىغا قويغان يەر شارى ئۆتۈش ئېغىزى دېگەن پروگراممىدىن پايدىلىنىش مۇمكىن. ئۇنداقتا تۈركىيە ئۈچۈن ئەگەر سىياسەت ياخشى يولغا قويۇلسا، بۇ پۇرسەت دەپ دېسەك بولامدۇ بۇنى؟ دېگىلى بولىدۇ، ئەمما ئەبەي مەن دېگەندەك تۈركىيە بۇ ياۋروپا بىلەنمۇ ياخشى چىقىشالمىدى كېيىنكى 10 يىلدا. ئامېرىكا بىلەنمۇ چىقىشالمىدى. مۇشۇ مەبلەغ سالالايدىغان دۆلەتلەر بىلەن چىقىشالمىدى. رۇسىيە بىلەن چىقىشتى، ئەمما رۇسىيەمۇ ئىقتىساد جەھەتتىن بەك نېمە ئەمەس، ئەمدى باي ئەمەس. تۈركىيەگە جىق مەبلەغ سالالمىدى. سالالايدىغان دۆلەت شۇ خىتاي بولىدۇ. ئەگەردە تۈركىيە ھازىرقى دىپلوماسىيە سىياسىتىنى، تاشقى سىياسىتىنى بىراز ئۆزگەرتىپ، نېمە دەيمىز، بىراز ئەسنەك ھالغا ئەكېلەلىسە، تېخىمۇ ئۇستىلىق شەكىلدە ئەكېلەلىسە، ئەۋەي دېگەندەك ئامېرىكىمۇ مەبلەغ سېلىۋاتىدۇ ھازىر نۇرغۇن دۆلەتلەرگە. ئۇنىڭ پۇلىنىمۇ ئاجرىتتى. ما ياۋروپامۇ شۇنداق قىلىۋاتىدۇ، پۇل ئاجرىتتى. خىتايمۇ شۇنداق، ئەۋەي مەن دېدىم. بولۇپمۇ تۈركىيەنىڭ كىرىزىس ياشانغان ۋاقتىدا، تۈركىيەگە مەبلەغ سالغان ۋاقتىدا تۈركىيەدىن تېخىمۇ ياخشى نېمە ئالالايدۇ، جاۋاب ئالالايدۇ. يەنى سەن قىيىنچىلىق ۋاقتىدا خەقلەرنىڭ تەلىپىنى ماقۇل دېيىشتىن باشقا يولۇڭ بولمايدۇ ئەمدى. خىتاي مۇشۇ پۇرسەتنىمۇ قاچۇرماسلىقى مۇمكىن. يەنە بۇ ئىقتىسادىنى تۈزىتىش ئۈچۈن سىياسىي جەھەتتە بەزى بىر ئۇستىلىق، ھۈنەرلىك بىر سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم دەپ ئويلايمەن. سىز دېگەندەك مۇئەللىم، ھېلىقى تۈركىيەدىكى بىر ئانالىزچىلەرمۇ دەۋاتىدۇ، ھېلىقى ئالدى بىلەن بۇ تۈركىيەنىڭكى ياۋروپا ئىتتىپاقى بىلەن قىممەت قاراش جەھەتتە يېقىنلاشتۇرۇش، بۇرۇنقىغا ئوخشاشچۇ، تېخىمۇ يېقىنلاشتۇرۇش، لىبېرال دېموكراتىيىنى تېخىمۇ كۈچلەندۈرۈش، قانۇن جەھەتتىن ئىسلاھات ئېلىپ بېرىش، ھاكىمىيەت تۈزۈلمىسىدە بىر ئىسلاھات ئېلىپ بېرىش دېگەندەك شەرتلەر ئەگەر كاپالەتكە ئىگە قىلىنسا، بەلكىم سىز دېگەندەك ياۋروپا ئىتتىپاقى ياكى ئامېرىكىدىن كۆپلەپ مەبلەغ قىلىشى مۇمكىن. تېخى بۇ جەمئىيەتشۇناسلىقتا مۇئەللىم، بىر جەمئىيەتنىڭكى قۇرۇلمىسىدا ئۆزگىرىش ھاسىل قىلىش ياكى تەرەققىي قىلىشتا مۇشۇ ئىقتىساد ھەقىقەتەن ھەل قىلغۇچ رول ئوينايدۇ دەپ ئالتۇن قورال بار، قائىدە بار. ھەقىقەتەن ئەمدى سىزمۇ تارىختىن نۇرغۇن كۆپ مىساللارنى بېرەلەيسىز. ئىقتىساد جەھەتتىكى بۇ بۇرۇلۇش ياكى ئۆزگىرىش بىر دۆلەتنىڭكى ياكى بىر جەمئىيەتنىڭكى سىياسىي شەكلىگە، قۇرۇلمىسىغىمۇ تەسىر كۆرسىتىدۇ ياكى زور دەرىجىدە تەسىر كۆرسىتىدۇ دەپ بىلىمەن. نۇرغۇن جەھەتتىن ئىسپاتلىغىلى ياكى مىساللارنى بەرگىلى بولىدۇ. ئەگەر خىتاينىڭ مودېلى تەتبىق قىلىنىپ قالسا، تۈركىيەنىڭكى ھاكىمىيەت شەكلىگە سىزچە قانچىلىك تەسىر كۆرسىتىشى مۇمكىن؟ خىتايمۇ مۇشۇ غەربنىڭكى قىممەت قاراشلىرى، قانۇن چۈشەنچىلىرى، سىياسىي قۇرۇلما ۋە مەزمۇن ۋە ماھىيەت جەھەتتە غەربلىكلەرگە قارشى. يەنى تۈركىيەمۇ قارشى. بۇ قارشى جەھەتتە ئىككىسى بىر-بىرسىگە ئوخشاپ قالىدىغان تەرەپمۇ بار ئەمدى. ئەمما خىتاي مودېلىنى شۇ پېتى ئېلىپ يەرلەشتۈرگىلى بولمايدۇ. نۇرغۇن نېمىلەر، ئامىللار بار، ئوخشىماسلىقتىن تۈپەيلى. ئوخشاشىنى ئەكەلگىلى بولمايدۇ. خىتاي مىسال، بىر مىسالنى بېرەي. خىتاينى ھېلىقى دەۋلەت كاپىتالىزم دەيدۇچۇ. چۈنكى شىركەتنىڭكى مۇشۇ، بولۇپمۇ مۇشۇ خىتاينىڭكى GDPگە قازىنىپ بېرىدىغان شىركەتلەرنىڭكى 90%ى دەۋلەتنىڭكى شىركىتى. خۇددى ھېلىقى شەخسىي شىركەتتەك كۆرۈنسىمۇ، ئۇ دەۋلەتنىڭ شىركىتى. ئەمما تۈركىيەدە دەۋلەتكە ئائىت، دەۋلەتكە تەۋە بولغان قانچىلىك نەرسە بار ھازىر؟ شۇ تۆمۈر يول قالدى. قالغان بانكىنىڭكى نۇرغۇنى، ئۇنىڭدىن كېيىن تېلېكوممۇنىكاتسىيون، نۇرغۇنىنى چەت ئەللىكلەرگە سېتىپ بەردى. ياكى ماۋۇ پاينى سېتىپ بەردى، پاي چېكىنى سېتىپ بەردى. يەنى نۇرغۇن تۈركىيەدىكى سانائىينىڭكى، چوڭ-چوڭ سانائىينىڭكى ساھىبلىرى، خىتايمۇ بار، توغرا، يېقىنقى زاماندا خىتايمۇ جىق سېتىپ ئالدى. چەت ئەللىك ئەمدى. بولۇپمۇ مۇشۇ ئەرەب دۇنياسىدىن كەلگەنلەر جىقراق سېتىۋالدى. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن زېمىننى، توپراقنى سېتىۋالدى. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن بىنالارنى سېتىۋالدى. ئىستانبۇلدا مىسالىغا تاقسىم دېگەن بىر يەر بار، ئۇ يەر ئەڭ ئاۋاتلىق يەر بار ئەمدى. ئۇ يەرنى ئەمدى نۇرغۇن دۇكانلارنى، مۇشۇ ئاشخانىلارنى، ھېلىقىدەك ھاراق ئىچىپ تاماشا قىلىدىغان يەرلەرنى كۆپىنچىسىنى مۇشۇ چەت ئەللىكلەر ئىشلىتىۋاتىدۇ ھازىر. بولۇپمۇ ئەرەبلەر. شۇنىڭغا بۇ خىتاي بىلەن ئوخشىمايدىغان جىق تەرىپى بار. مانا بىر مىسال قىلىپ كۆرسىتىۋاتىمەن. خىتايدا بىر كىرىزىس چىقىپ قالسا، دەۋلەتنىڭ كۈچى بىلەن ئۆزىنى قۇتقۇزالايدۇ. ئۇنىڭدىن كېيىن نوپۇس كۆپ بولغاچقا، بازارنى جانلاندۇرالىسا، كېيىن ئېلىش كۈچىنى جانلاندۇرالىسا، كېيىن ماۋۇ خىتاي ھاكىمىيىتى بولغاندىن كېيىن خەلقىگە بىر مەجبۇرلىسا، خەلق ئۇنى قىلىشقا مەجبۇر قالىدۇ، قىلىدۇ. ئەمما تۈركىيەدە بۇنى ما قىلىپ باقتى، مىسالغا، ياستۇقنىڭ ئاستىغا تىقىپ قويغان دوللارنى ئەچىقىڭلار، تىقىپ قويغان ئالتۇننىمۇ ئەچىقىڭلار، ئۇنى لىراغا ئالماشتۇرۇڭلار دەپ قىلىپ باقتى. بىر ئىككى قېتىم قىلىپ باقتى، ئەمدى خەلق ئەمدى ئەچىقالايدىغان نېمىسى قالدى. يا دەپ، بۇنىڭدىن كېيىن ئەچىقمىساق بولىدىكەن، يەنى بەرىبىركەن دەپ، خىتاينىڭ باشقۇرۇش ئۇسلۇبى ئوخشىمايدۇ تۈركىيە بىلەن. ھەمدە تۈركىيەنىڭكى ئىقتىسادى ماۋۇ ئەركىن بازار سىياسىتىدە، ھەمدە خىتاينىڭكى پىلانلاش بىلەن ئەركىن بازارنىڭكى نېمىسى، خىتاينىڭ ئۆزىگە خاس بولغان بىر ئالاھىدىلىك. خۇددى ئىنسانلار بىر-بىرسىگە ئوخشىمىغاندەك، بىر-بىرسىنى دورىسا، چالا بولۇپ قالغاندەك، تۈركىيەمۇ خىتاينىڭ مودېلىنى دورايمەن دېسە، ئەبەيمەن دېگەندەك، خېلى جىق يىل كېتىدىغانغا ئوخشاش، قىسقا زاماندا تۈركىيەنىڭكى ئىقتىسادىي كىرىزىستىن قۇتقۇزالمىغاندەك، بىر نەتىجە ئېلىش بىراز قىيىن دەپ ئويلايمەن. ئەمما خىتاينىڭكى بەزى نەرسىلەرنىمۇ دوراپ باقسىمۇ بولىدۇ. يەنى ھەممە نېمە ئەمەس. ئەمما ئۇنىمۇ ئانچە-مۇنچە تۈركىيەنىڭكى ئەھۋالىغا ماسلاشتۇرۇپ قىلسا بولىدۇ. خىتاي مۇشۇ ئىسسىق پۇللار كىرىۋاتقان ۋاقتىدا، ئېكسپورتنى كۈچلەندۈرگەن ۋاقتىدا، ئىستېمالنى كۈچلەندۈرۈۋاتقان ۋاقتىدا ئوخشاشلا مائارىپنى، تېخنولوگىيەنى كۈچلەندۈرۈشكىمۇ تىرىشىدۇ. چەت ئەلگە شۇ بىلىپ، پىلانلاپ، نۇرغۇن مۇشۇ بۇنىڭدىن كېيىنكى تەرەققىياتقا ئېھتىياج بولغان ئادەملەرنى بىلىپ تۇرۇپ، پىلانلاپ تۇرۇپ، بۇنى نېمە، بىر سىياسەت بىلەن بۇنىڭ نەتىجىسىنى ئالدى. ئەمما تۈركىيەدىكى بۇنداق يېتىشكەن ئادەملەرنىڭ بىر قىسمى چەت ئەلگە كېتىپ باردى. ئۇ تۈركىيەدە بېيىن گۆچۈ دەيدىغۇ، مىڭلار كۆچۈپ كېتىپ بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ تۈركىيەدە چوڭ شىركەتلەر كىرىزىس چىققان ۋاقتىدىلا پۇلىنى چەت ئەلگە يۆتكەۋاتىدۇ. خىتايدا يۆتكەپ باقار، ئانا-ماناڭنى كۆرسىتىدۇ يەنى. شۇنىڭغا بۇ دورىسىمۇ قانچىلىك دورىيالايدۇ، ئۇنىڭغىمۇ بىراز گۇمانىم بار. ئەمما بەزى نەرسىلەرنى، بىر ئوخشاش نەرسىلەرنى، ئوخشايدىغان قىسىملارنى دوراپ باقسا بولىدۇ. ئىسسىق پۇللارنىڭ كىرىشى، ئېكسپورتنى كۈچلەندۈرۈشى، ئىستېمالنى كۈچلەندۈرۈشى دېگەندەكچۇ. ئەمما ھازىرقى پەيتتە مال باھاسى ئۆسۈپ كەتكەندىن كېيىن، خەقلەر ئۇ مالنىمۇ ئاز ئالىدىغان بولدى. بۇرۇن 1 كىلو گۆش ئالسا، ھازىر 250 گرام ئالىدۇ. بۇرۇن 5 كىلو پورتاقال ۋە ئالما ئالسا، ھازىر شۇ 1 كىلو ئالىدۇ شۇ. ئۇ ۋاقتىدا ئىستېمالمۇ ئازايدۇ. ئازايغاندىن كېيىن بازارنىڭ ئايلىنىشى، يەنى ھېلىقى پۇل ئايلىنىشىنىمۇ ھېلىقى ئاستىلاشتۇرۇپ قويىدۇ. شۇنىڭغا بۇ سىياسىي جەھەتتىن ئاشۇ مالنى ھەددىدىن تاشقىرى ئۆستۈرۈۋالغانلارغىمۇ بىر جازا كېلىش لازىم. ئەمما بۇنداق بىر جازا يوق ئەمدى. ئۇنىمۇ بىر تەرەپ قىلىش لازىم. يەنى نۇرغۇن، نۇرغۇن ئىشلار باركەن، يەنى تۈركىيەنىڭ. ئاندىن پروگراممىمىزنى مۇنۇ بىزگە مۇناسىۋەتلىك بىر سوئاللا ئاخىرلاشتۇرساق، ناۋادا تۈركىيە خىتاي مودېلىنى قىسمەن بولسا تەتبىقلاشقا كىرىشسە، ئۇ ۋاقتىدا ھېلىقى تۈركىيەدىكى جەنۇبىي شەرقىي تۈركىستان داۋاسى قانداقراق تەسىر كۆرسىتىشى مۇمكىن سىزچە؟ تەبىئىي، بۇنداق كىرىزىس ۋاقتىدا خىتاي مەبلەغ سالدى دەيلى تۈركىيەگە. دېدىمغۇ، سەن، مەن قىممەت قاراشلارنى ياكى ماۋۇ سىياسىي قىممەتلىكلەرنى مەن ئىستىمەيمەن دەيدۇ. مەن سالغان پۇلنىڭ قارشىلىقىنى بېرىسە دەيدۇ. ئەمما تۈركىيەگە كەلگەن چاغدا بەلكى بىر شەرتى بولىدۇ. ئاشۇ شەرقىي تۈركىستانلىقلارنى بىر باستۇرۇپ بېرىسە، تەشكىلاتلىرىنى بىر يېپىتسە دەپ تەلەپ قىلىدۇ ئۇنى. تەلەپ قىلغاندىن كېيىن تۈركىيە ئەمدى ئۆلچەيدۇ ئەمدى. ما مۇھىممۇ، ئا مۇھىممۇ دەپ. ئۆلچىگەن ۋاقتىدا ئەمدى دۆلەتنىڭكى ئومۇمىي ئىقتىسادى مۇھىم ئەمدى. چۈنكى مىللىي مەنپەئەت بۇ. ئۇيغۇر مەسىلىسى ئىككىنچى، ئۈچىنچى پىلانغا چۈشۈپ قالىدىغان گەپ. شۇنىڭغا بۇ خىتاي ئەگەردە تۈركىيەگە مەبلەغ سېپلا قالسا، مەنچە مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىگە بىر تەدبىر ئېلىشقا زورلايدۇ دەپ ئويلايمەن. ئۇنداقتا بىز بۇنىڭغا قارىتا ياكى تۈركىيە تەشكىلاتلىرى قانداقراق قىلالايمىز؟ نېمە ئىشلارنى قىلالايمىز؟ بۇرۇنمۇ جىق دەپ كەتتىم، يەنە تەكرارلاپ ئۆتۈپ كېتەي. تۈركىيەدە قىلىدىغان بىر ئۈچ خىل سىياسەت بار. بىرىنچىسى، ھازىر مۇشۇ بەزى تەشكىلاتلارمۇ قىلىۋاتىدۇ بۇنى. دەۋلەت بىلەن، يەنى مەجلىس بىلەن، ھۆكۈمەتنىڭكى ئادەملىرى بىلەن، چوڭ-چوڭ ماۋۇ قۇرۇلۇشلار بىلەن، دەرنەك، ۋاقىف دېگەندەك، ئاشۇلار بىلەن بولغان مۇناسىۋەتنى ھېلىقى قويۇقلاشتۇرۇش. بىر قىسمى بۇ مۇھالىپەتلەر، ئۆتكۈنچى پارتىيەلەر بىلەن مۇناسىۋەتلەرنى يېقىنلاشتۇرۇش. ۋە بۇ يېقىنلىشىش بىلەن ھۆكۈمەتكە بىر بېسىم ئىشلەتكىلى بولىدۇ ۋە ھۆكۈمەت مۇشۇ ئۇيغۇرلارغا قارىتا يا شەرقىي تۈركىستانلىقلارغا قارىتا بىر سىياسەت ئېلىپ بارغان چاغدا، ئەبەقى مەن دېگەن بېسىمنى دىققەتكە ئېلىشقا مەجبۇر قالىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، مۇشۇ تۈرك خەلقىنىڭكى كۆپىنچە بىر قىسمى ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق بىلدۈردى. بەزىلىرى قولىدىن ئىش كەلسە قىلىدۇ، بەزىلىرى قولىدىن كەلمىسىمۇ دۇئا قىلىدۇ. يەنى دۇئا ئېتىدۇ. ئاشۇ ئېزىلىۋاتقان قېرىندىشىمىز بىر كۈنى ياخشى كۈن كۆرە، ئاللا ياردەمچى بولسۇن دەيدىغان ئەڭ ئازدا مۇنداق دۇئا بار. مېنىڭ دېمەكچى بولغىنىم، بىز مۇشۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلار پۈتۈن ئانادولۇلارنى، يەنى تۈركىيەنى ئايلىنىش لازىم. ۋىلايەت، ناھىيەگىچە بېرىش ۋە داۋانى ئەشەدە ئاڭلىتىش. ئەگەردە مۇشۇ خەلقنى شەرقىي تۈركىستان داۋاسىنى قوبۇل قىلغۇزۇش، قوبۇل قىلغۇزالمىسىمۇ، ھېلىقى قوللاشنى قولغا چۈشۈرەلىسە، خەلقتىن كەلگەن بىر ئىنكاسمۇ ھۆكۈمەتكە بېسىم بولىدۇ. چۈنكى ھۆكۈمەتنى تەشكىل قىلىش ئۈچۈن سايلامغا كىرىش لازىم. سايلام دېگەن ئاۋاز بىلەن بولىدۇ. ئۇ ئاۋاز دېگەن ئاشۇ خەلقتىن كېلىدۇ. خەلق ئەگەردە سېنىڭ خىتاي سىياسىتىنى ياخشى كۆرمىسە، ساڭا ئاۋاز بەرمەيدۇ. ئاۋاز بەرمىسە، سەن ھاكىمىيەتكە كېلەلمەيسەن دېگەن گەپ. مەجلىسكە كۆپ بولۇپ مەجلىسكە كىرەلمەيسەن دېگەن گەپ. شۇنىڭغا بۇ خەلق بىلەن بولغان بۇ مۇناسىۋەتنىمۇ قويۇقلاشتۇرۇش لازىم. تەشكىلاتنىڭ سىرتىندا، يەنى شەرقىي تۈركىستان تەشكىلاتىنىڭ سىرتىندا بولغان بەزى ئۇيغۇرلار بار. بولۇپمۇ مۇشۇ تۈركىيەدە تۇغۇلۇپ چوڭ بولغان، تۈركىيەنىڭ نۇرغۇن ئىچى-تېشىنى بىلىدىغان ئۇيغۇرلار مۇشۇ سىياسەتكە كىرىش لازىم. پارتىيەلەرگە كىرىش لازىم. پارتىيە ئەزاسى بولۇپ، ئۇنىڭكى ئەشەدە تىرىشىپ، ئەڭ ئازدا مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى خەلقئارادا بىر 10-15 يىللىق بىر نېمە بار، بازىرى بار ئەمدى. ئۇيغۇر بازىرى. ئۇيغۇر مەسىلىسى دائىم كۈن تەرتىپتە بولىدۇ. شۇنىڭغا پارتىيەلەرگە كىرىپ، مەيلى ئۆتكۈچى پارتىيە بولسۇن، مەيلى ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە بولسۇن، ئەشەلەرگە كىرىپ، ئاشۇ پارتىيەنىڭ ئىچىدە چۈشەندۈرۈپ، ئاشۇ پارتىيەنىڭ ئىچىدە ئۈزۈپ چىقىش، كەلگۈسىندە مىللەت ۋەكىلى بولۇش ۋە شۇنداقلا مىنىستىر ياكى مۇئاۋىن مىنىستىر بولۇش دېگەندەك نىشاننى قويۇپ، مۇشۇ يول بىلەن، يەنى دېگەن سىياسەتنىڭ ئۈچىنچىسى، مۇشۇ يوللار بىلەنمۇ كىرىش لازىم. ئەگەردە مۇشۇلارنى قىلالىغان تەقدىردە، ئەۋەي دېگەندەك، ھۆكۈمەت خىتاينىڭ نېمە دېسە شۇنى قىلىپ بېرىدىغان ئەھۋالنىڭ ئالدىنى ئالغان بولىدۇ. ھېچ بولمىسا ئۇيغۇرلارنىڭ ياكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تۈركىيەدىكى ئورنىمۇ ساغلام بولۇپ قالىدۇ. مېنىڭكى كاللامدا كەلگەن مۇشۇ ئەمدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا تۈركىيە ھۆكۈمىتىنىڭكى ئىقتىسادىي جەھەتتە، ئىقتىسادىي ساھەدە خىتاي مودېلىنى تەتبىقلاش سىياسىتىنى چۆرىدىگەن ھالدا مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.